ہر روز صرف 20 عدد عربک کاؤنٹنگ ہماری نئی سیریز کا یہ دوسرا لیسن ہے۔ آج ہم 121 سے لے کر 140 تک عربی گنتی کی پریکٹس کریں گے۔ آپ سب اس چینل کو سبسکرائب کریں اور لیسن کا آغاز کریں۔ مئتن واحد و عشرون، مئتن واحد و عشرون، 121، 121، مئتن و اثنان و عشرون، مئتن و اثنان و عشرون، 122، 122، مئتن و ثلاثة و عشرون، مئتن و ثلاثة و عشرون، 123، 123، مئتن و أربعة وعشرون، مئتن و أربعة وعشرون، 124، 124، مئتن و خمسة وعشرون، مئتن و خمسة وعشرون، 125، 125، مئتن و ستة وعشرون، مئتن و ستة وعشرون، 126، 126، مئتن و سبعة وعشرون، مئتن و سبعة وعشرون، 127، 127، مئتن و ثمانية وعشرون، مئتن و ثمانية وعشرون، 128، 128، مئتن و تسعة وعشرون، مئتن و تسعة وعشرون، 129، 129، مئتن و ثلاثون، مئتن و ثلاثون، مئتن و ثلاثون، 130، مئتن و واحد و ثلاثون، مئتن و واحد و ثلاثون، 131، 131، مئتن و اثنان و ثلاثون، مئتن و اثنان و ثلاثون، 132، 132، مئتن و ثلاثة و ثلاثون، مئتن و ثلاثة و ثلاثون، 133، مئتن و أربعة و ثلاثون، مئتن و أربعة و ثلاثون، 134، 134، مئتن و خمسة و ثلاثون، 135، 135، مئتن و ستة و ثلاثون، مئتن و ستة و ثلاثون، 136، 136، مئتن و سبعة و ثلاثون، مئتن و سبعة و ثلاثون، 137، 137، مئتن و ثمانية و ثلاثون، مئتن و ثمانية و ثلاثون، 138، 138، مئتن و تسعة و ثلاثون، مئتن و تسعة و ثلاثون، 139، 139، مئتن و أربعون، مئتن و أربعون، 140،